سارنگ، تون اچين ويو؟ ها، ڏي حال احوال، اهو سوراڻي ماسي نظر نٿي اچي. امان ته پنهنجي گهر هلي وئي. هل، اهو به سٺو ٿيو. ڇو، تون امان منجهان بيزار هئين ڇا؟ اوهو، سوراڻي تون ته ڳالهه الائي ڪهڙي پاسي کڻي وئين. منهنجو مطلب اهو هيو ته ماسي سرهي کان اڃا به ناراض آهي ته ڀلي تي رهي پئي هجي ها. ها سارنگ، ائين ته هيو، پر مون امان کي سمجهايو. مٿان وري ادا ڀورو به امان کي پرچائڻ وٺڻ اچي ويو. جڏهن ٻه دليون ناراض هجن ۽ وري اهو پرچي پون، اها ڏاڍي سٺي ڳالهه آهي. ها سارنگ، وڇوٽيون ختم ٿيڻ گهرجن. سونهن راڻي مون به ته اهو پئي چيو. تڏهن ئي چيومانء ته سٺو ٿيو. پر تو مون کي ميڻو ڏنو ته ڄڻ مان ڪو ماسي جي هتي رهڻ سان ڪڪ هيس. چڱو سارنگ، هاڻي ان بحث کي بند ڪر، نه ته ڳالهه ڊگهي ٿي ويندي. چڱو بابا، ڇڏيم ان ڳالهه کي. تون اهو ٻڌاء ته ڪجهه پچايو اٿئي؟ مون کي ڏاڍي بک لڳي آهي. ها، اها ڳالهه ڀلي ڪئي اٿئي. تنهنجي چوڻ کان اڳ ئي مون برياني تيار ڪري ڇڏي هئي. تون هٿ ڌوئي ويهه، مان اجهو ٿي برياني کڻي اچان. شينهن جا هٿ ڌوتل آهن، اها ته ڀلي ڳالهه ڪئي. واهه واهه، فٽافٽ کڻي آ. رموڙا، اي رموڙا! آيو مجيري آيو. ڪڄاڙو مزيري. رموڙا، آئون ته سمهي رهيو هوس. تون سڻاء، سلوڙي جو ڪڄاڙو ٿيو؟ مزيري، هاٿوڙو پائون وري آيو آهي. هائو. مزيري، ان چيو ته سلوڙي جي هڪڙي ٽنگ خراب ٿي وئي آهي، هو ڏاڪدار ڪٽي ڇڏيندا. اڙي، نڀاڳو ئي به ٿيو ڇڏو. هائو مزيري هائو، سلو هاڻ ڪم ڪنا ويو. هي نڀاڳو ڪم جو هو، ئي به ٿيو جڏو. پنهنجا ته الاهي ڪم رهيا پيا آهن. هائو مجيري هائو، اي سلوڙو ته هاڻ مورڳو کٽ تي پيو ئي پيو هوندو. مزو ڪين نه ٿيو رموڙا، هاڻي اجاڙو ڪيون. اي مجيري، ڪم ته هاڻ پيا ٿيندا، پر ٿورو سلوڙو معذور ٿي ويو. اي ات وڃي ڌوڙ پائي پرتي، پر منهنجا سڀ ڪم رهجي ويا، ان جو ڪجاڙو ٿيندو؟ مجيري، اي صلاح وري منشي اچي ته ان سين ڪج. منشي ڪين آيو آ ڪا؟ مجيري، اسلم ۽ منشي ات سلوڙي وٽ آهن، باقي هاڇوڙو پيسا کڻڻ آيو هيو. چڱو، تون مون کي پاڻي پيار، وري ڪا ٻي سوچ ڪيون. سوپ سيريل سارنگ جا تمام ايپيسوڊز ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.